با تمانایش روی خوبی هفته نو من شعله گلخوجه با اخبار امروز 18 دکبر شما را همراهی میکنم. نخست نگاهی میاندازیم به سرخط موضوعهای روز. مبارزه را ادامه میدهم. کارامات شریپوف میگوید با اخراج او کوشش‌هایش برای حمایت از مهاجران انجام نمی‌یابد. ҳамла ба нерӯҳои амниятии афғонистон. мақомоти интизомӣ мегӯянд ин лаҳзаҳо муқовимат бо афроди мусаллаҳ идома дорад. парвандаи нав дар ҳоле ки раҳбари ширкати мовароуннаҳр талош дорад қарзашро дар назди муштариён пардохт кунад, баъзе аз онҳо ба полис шикоят намуданд. мо гуфтем ки аввал биноя тамом кунем, маблағи 4 нафаре ки монда мо баргардонда метем. ҳозир дар ҳамин бино ҳамаги 4 нафар мондагӣ, мо ҳамаашро ҷобаҷо кардем дига. каромат шарипов фаъоли ҳуқуқи муҳоҷирон бо ихроҷаш мухолиф аст ва мегӯяд барои барқарор кардани шаҳрвандии Русия талош мекунад. ӯ меафзояд ки дар Тоҷикистон комилан озод аст ва барои ҳимоят аз ҳуқуқи муҳоҷирон дар саросари кишварҳои муштаракулманофеъ кӯшиш ба харҷ хоҳад дод. дар шабакаҳои иҷтимоӣ рӯзи 17 декабр навори гуфтугӯи Каромат Шарипов бо хабарнигори тоҷик Беҳрӯз Насриддинов нашр гардид. дар суҳбат бо радиои Озодӣ Беҳрӯз Насриддинов тасдиқ кард ки тасодуфан дар маркази Душанбе бо Каромат Шарипов вохӯрда با او هم صحبت شده است. نه سلامتشون خوب بود در وقتی مصاحبه ما همشون روستی لحظه که همون وقتی کارامات دیدم ما هم در سامانه اینترنتی بسیار خبر پیدا شده بود در ویدی اونه که کارامات شریف تیمور هستن. همین سوال هم دادم که سلامتیشون چطور. بعد نه در صحبت هم نیز گفتن که سلامتیشون خوب است. تصادفاً دیدم اما همچون یک چیزی میگن که همین رویه که از بدن یکان سوالی با حتما پیدا میشه دانتن و یک سلامتیشون هم میخواستم بفهمم روسی نداشتم سوی قدر ریزانانس میشه در شهر. ихроҷи Каромат Шарипов рӯзи 12 декабр дар пай қарори додгоҳи вилояти Москав имконпазир шуд. ин додгоҳ қарори қаблии суди Либерскии шаҳри Москавро ҷонибдорӣ кард ва Шариповро ба нақзи муқаррароти будубош муттаҳам намуда ихроҷашро қонунӣ донист. Каромат Шарипов мегӯяд мушкилоти ӯ дар пайи моҷарои марбут ба латукуби як муҳоҷири тоҷик дар моҳи сентябри соли равон дар маркази тиҷоратии Люблино шурӯъ шуд. додситонии ин минтақа ӯро дар ташкили эътирозҳои даҳҳо муҳоҷир ва борои ғайриқонунӣ соҳиб шудан ба шаҳрвандӣ айбдор кард. رو می‌آوریم به موضوع دیگر. امروز تمرینگاه نیروهای امنیتی افغانستان از طرف افراد نامعلوم سلاح به دست مورد حمله قرار گرفت. مقامات انتظامی این کشور میگویند مقاومت با این گروه تاکنون ادامه دارد. خیرمان بقازاده جزئیات حمله مذکور را پیگیری کرد. وزارت امور داخلی افغانستان میگوید سلاح‌به‌دستان بینای نیم ساخت در کنار مرکز تمرینی نیروهای امنیتی را اشغال نمودند و حالا زد و خورد میان نیروهای دولتی افغانستان با سلاح‌به‌دستان جریان دارد. نجیب دانش سخنگوی وزارت امور داخلی روز 18 دکبر گفت که سلاح‌به‌دستان مرکز تمرین نیروهای امنیتی را تیرباران کردند. چند انفجار متفاوت شد دیگه فعلا هم چند لحظه پیش دوباره صدای انفجار آمد دیگه فایرها و پراکنده دیگه تونتون نیروهای امنیتی منطقه را احاطه کردند. تا حال معلوم نیست که چند سلاح به دست در حمله اشتراک دارد و کسی هم تا حال مسئولیت آن را به دوش نگرفته است. در گذشته طالبان و گروه دهشت افکن دولتی اسلامی مسئولیت حمله های مرگبار در کابل را به عهده گرفتند. ماه روان طالبان به 2 پاسگاه در ولایت جنوبی هلمند افغانستان حمله کرده 11 افسر پلیس را به قتل رساندند. گزارش‌های جهانی را ادامه می‌دهیم. روز یکشنبه ولادیمیر پوتین پرزیدنت روسیه باری دوم در 3 روز آخر با دونالد ترامپ صحبت تلفنی داشت. در تماس تلفنی 17 دکبر رئیس جمهوری روسیه از دونالد ترامپ رئیس جمهوری آمریکا برای کمک در جلوگیری از حمله‌های تروریستی در کشورش تشکر کرد. ضمن خدمات فدرالی امنیت روسیه چند روز پیش از محو یک حلقه تندروان خبر داد که به ادعای این نهاد در بین بازداشت‌شده‌ها شهروند تاجیکستان نیز هست. عبدالله شورف با تفصیلات بیشتر. ولادیمیر پوتین پرزیدنت روسیه از همتای آمریکایی خود دونالد ترامپ به خاطر کمک‌های اداره مرکزی استخبارات یا خود CIA برای خنثی کردن یک سلسله بمبگذاری‌ها در شهر سنت پترزبورگ اظهار سپاس کرده است. در اطلاعیه حکومت روسیه گفته می شود که گمانبران قصد داشتند در کلیسای قزان شهر سنت پترزبورگ و چند جای دیگر سرآدم و پر ازدحام شهر حمله‌های انجام بدهند. کاخ کرمل میگوید رئیس جمهوری روسیه از همتای آمریکایی خود خواسته است که از جانب او از سازمان استخباراتی مرکزی آمریکا CIA قدردانی کند.
ҳафтаи гузашта хадамати федералии амнияти русия эълом кард ки чандин гумонбар ба ҳамкорӣ бо гурӯҳи давлати исломиро дар Москав боздошт кард ки қасди ҳамлаҳои террористӣ дар ҷашнҳои соли навро доштанд. мақомоти русия се тани дигарро дар ин робита боздошт карданд. мақомоти русия ҳуввияти онҳоро эълон карда ва мегӯянд ки онҳо шомил омаргаджиев аз Доғистон, Алисхан Эсмурзиев аз Ингушистон ва Фирӯз Калавуров аз Тоҷикистон мебошанд. мақомоти тоҷик то ба ҳол дар мавриди шахсияти Фирӯз Калавуров изҳори назар накарданд ва то ба ҳол маълум нест ки оя ӯ шаҳрванди Тоҷикистон ҳаст ва ё на. оқои Путин ҳамчунин ба Доналд Трамп итминон додааст ки созмонҳои амниятии Русия ҳамчун гузашта ҳар гуна маълумот дар мавриди таҳдидҳои террористиро дар ихтиёри Амрико мегузоранд. бармегардем ба Тоҷикистон. додситони шаҳри Душанбе ба зидди раиси ширкати якзамон номдори Мовароуннаҳр Турабек Охунов парвандаи ҷиноятӣ боз кардааст. ӯ бародари раҳбари пешини ин ширкат Ҷурабек Охунов аст ва ба қалубӣ дар ҳаҷми махсусан калон муттаҳам мешавад. ба шурӯи тафтишот даъвои муштарии ин ширкат боис шудааст ки гуфтааст 4 соли пеш барои манзили нотамом маблағ пардохт кардаасту то ба ҳол пулашро ба ӯ бозпас надодаанд. Мирзонаби Холиқзод мавзӯъро таҳқиқ кард ва Барод Юсуфӣ гузориш медиҳад. пас аз зиндонӣ шудани Ҷурабек Охунов, раиси ширкати сохтмонии як замон маъруфи Мовароуннаҳр аз 831 муштарии мунтазири манзил 818 нафари онҳо соҳиби манзил шуда, танҳо 3 нафар мунтазири бозпас баргардонидани сармояи гузоштаашон ва ё дарёфти манзил аз ин ширкат ҳастанд. бо хоҳиш ва кӯмаки муштариёни ширкати Мовароуннаҳр Турабек Охунов бародари Ҷурабек Охуновро раҳбари ширкат таъин карданд то сохтмонҳои нотамомро ба анҷом расонида муштариёнро ба манзил таъмин намояд. муштариён мегӯянд Турабек Охунов дар мавриди анҷоми корҳои боқимондаи сохтмонҳои нотамоми бародараш муваффақ буд. ما از حساب این بینو از بینای بابا جان غفور فکر کنم بینایی که در این کوچه ساخته شده است اگر عیناً همین خیلی اونجا به مرکز سودا بود است 50 شونه آخون جوربک او را 10 شونه خانه استقامت شهرنامه کرده فروخته است. یعنی امروز در مدت 4 سال رئیس شهر پیشتر اجرت نداد، لیکن رئیس شهر امروز رستم ماله خختن خلق وضعیت خلق فهمید و دستگیری کرد و قرار همین بنا را داد و حاضر حجت همون بنا را کرده شدیم مردم جبران کردیم. اما با دنبال شکایت یکی از مشتریان مواراوننهر که برای بنیاد منزل زمانی رهبری جورابک آخونوف با این شرکت $20,000 سرمایه گذاری کرده بود، دادستانی شهر دوشنبه در برابر برادر جورابک تورابک آخونوف پرونده‌ای جنایی باز کرده است. турабек охунов раиси феълии ширкати мовароуннаҳр мегӯяд аз ифтитоҳи парвандаи ҷиноӣ ба дунболи шикояти муштарие ки замони раҳбарии бародараш сармоягузорӣ кардааст нигарон аст, зеро ширкат тасмим дорад қарзи 4 муштарии боқимондаро ки бо айби бародараш ба манзил таъмин карда наметавонад пурра баргардонад ва муштариёни боқиро ба манзил таъмин намояд. ягон маротиба ман Мирзо Раҳимова надидам, ягон маротиба назди ман наомадам. Талаби ҳамин одамо буд ки тезтар ман ҳамин маблағи $20,000 ҳамин одама ман рӯёнда тиям. мо ҷоҳо дорем, ҳама ва дорем, барои ҷо розӣ нашудан, лекин мо гуфтем ки аввал биноя тамом кунем, маблағи 4 нафаре ки мондан мо баргардонда метем. ҳозир дар ҳамин бино ҳамаги 4 нафар мондагӣ, мо ҳамаша ҷобаҷо кардем дигар. додситонии шаҳри душанбе даъвату бозпурсии турабек охунов раиси ваколатдори ширкати мовароуннаҳр ва ифтитоҳи парвандаи ҷиноӣ дар баробари ӯро таъид мекунад ва мегӯянд тафтишот идома дорад. қазияи ширкати мовароуннаҳр аз соли 2010 идома дорад. раиси ширкат ҷурабек охунов 13.5 сол ҳукми зиндон гирифт ва додгоҳи олӣ ҳукм баровард ки ситонидани зарари молии муштариёни ширкат аз ҳисоби биноҳои нотамоми мовароуннаҳр бароварда шавад. 20 майи соли 2013 бо ҳалномаи додгоҳи ноҳияи синои шаҳри душанбе амволи ширкати мовароуннаҳр аз ҳабс озод карда шуданд ва токунун ширкат ба сохтмонҳои биноҳои нотамом идома медиҳад. мавзӯи хонаҳоро идома медиҳем ва меравем ба қирғизистон. дар ҷануби қирғизистон замони собиқ шӯравӣ сулюкта ҳамчун шаҳри ангиштканҳо маъруф буд. бо мустақил шудани қирғизистон нақб фаъолиятро қатъ кард ва мардуми бекормонда хонаҳои худро партофта рафтанд. бо вуҷуди он ки зиндагӣ дар ин шаҳр ба маҷрӯи худ бармегардад, вале ҳамоно даҳо хона дар ин шаҳр соҳибони доимиашонро пайдо накарданд. замоне дар ин ҷо то миллион тонна ангишт истихроҷ мекарданд ва тариқи роҳи оҳан ба гӯшаву канори қирғизистон мерасонданд. дар замони шӯравӣ сулюкта аз тарафи Москав сармоягузорӣ мешуд.
اما با مستقل شدن قرقیزستان نقب از کار ماند و مردم محلی بنابر نداشتن مشغولیت از شهر کوچ بستند. در 10 سال اخیر فعالیت 40 نقب برقرار شد. ساکنان با تدریج به شهر برمیگردند و به منزل نیاز دارند. اما حدود 200 خانه که صاحبانش زمان ترک کرده بودند تا هنوز خالی است. حتی تصور کردن مشکل است که در اینجا آدمان میزیستند. پیش از این خانه ها خوب بودند و مردم در شرایط بهترین زندگی میکردند. بعد سقوط شوروی خانه ها خالی شدند. جهاز خانه ها را آدمان دزدیده بردند و حالا این بنا در شرایط ناگوار قرار دارد. هنگامی که جوانان میخواهند به این خانه های ترک شده مسکون شوند، صاحبان آنها پیدا میشوند. از این خاطر مردم محلی پیشنهاد دارند که به قانونگذاری درباره منزل اصلاحات وارد کنند. آنها میگویند حق صاحب ملکی از آنهایی که خانه هایشان را به صاحب گذاشتند گرفته شود. در عکس حال بیناها کارناشایم خواهند شد. این خانه ها را باید به افراد بدهند که پول دارند. آنها بعد تعمیر می توانند نقب کنان را در این خانه ها مسکون کنند و یا به آموزگاران به اجاره بدهند. هنگامی که نفر میخواهد خانه را به ترتیب درآورد، در حال کسی پیدا می شود که در زمان شوروی صاحب این خانه بوده است و طلب می کند که خانه را خالی کند. این مسئله باید در سطح قانونگذاری حل شود و خانه ها را به نیازمندان بدهند. با گفته غیرنظر قربایف در بینای آنها همگی 2 و یا 3 خانه ساکن دارد. باقی مانده خالی هستند. گذشته از این در بعضی خانه ها جنایتکاران و غارتگران مسکون می شوند و برای ساکنان دائمی خطر ایجاد می کنند. تعداد چنین خانه ها در سولیوکتا تا به 500 عدد می رسد. اگر 200 خانه مالکیت دولتی باشد، 300 تا آن از طرف صاحب ملکان خصوصی کرده شدند. مقامات محلی هنوز درباره تقدیر بعدی این خانه ها تصمیم نگرفتند. حالا ما در رابطه با این خانه ها اطلاع جمع میکنیم. اگر معلوم شود که صاحب خانه آن را ترک کرده رفته است، به نفر این نیازمند میدهیم. این مسئله در بررسی قرار دارد. تعمیر خانه ها را خودمان بر عهده میگیریم و یا به صاحب آینده سپارش میدهیم. در حالی که مقامات شهرداری درباره تقدیر بعدی خانه های بی صاحب مانده به نتیجه نهایی نرسیده است، بیشتری ها به منزل زیست دسترسی ندارند. تا فرا رسیدن سال نو میلادی همگی 2 هفته دیگر باقی مانده است. این جشن را بیشتر از همه کودکان انتظارند، زیرا به اعتقاد آنها سال نو ایام رو زدن معجزه ها است. آنها باور دارند آرزوهایشان با کمک بابای برفی عملی می شود. سرانگیز نوروزشو از نامه های 10 کودک توجیک برای ما و شما قصه می کند که با امید به بابای برفی نوشتند. بابای برفی یک از فوتبال و یک سلیمان 11 ساله به بابای برفی نامه نوشته از او تلفن خواسته است. این کتاب‌های افسانه میره. او پدر ندارد و 2 سال پیش مادرش سلیمان را به مکتب اینترنتی نظامش مخصوصی حصار داده و به مهاجرت رفت. سلیمان میگوید مادرش را پزمان شده است و میخواهد با او صحبتی ویدیویی کند. قطعی مادرم گپ میزنم و قطعی اپون گپ میزنم خوننگیامون. بابای برفی از نگاه سلیمان یک پیرمردی توانمندی است که امکان اجرای همه خواسته های کودکان را دارد. این نورست نقاشی خوب هم هست و یک تصویر زیبای سالی نوی هم آماده کرده است و میخواهد آن را به بابای برفی تحفه کند. من میخواستم که همین رسم را به بابای برفی نشان دهم و خوشحال شود. در اینترنت خیرمنک حصار اکثر کودکان دارای امکانیت محدودند. درخواست آنها نیز از همسالان دیگرشان پس این دیوارها فرق میکند. سالی نو حل معماهای دو، سالی نو کفش هزاران رازها، بینگر تالار تبسم میکند. آنها بر این باورند که بابای برفی معجزه آفر است. ای عزیزان السلام، پیر و برنو زن اومد عهد دوران السلام. سفینه میگوید وقتی از نزدیک بابای برفی را ببیند از او میخواهد هر دو دستش مثل دستان دیگر دختران زیبا و سالم باشد. من باوری دارم که بابای برفی از ما را صحت کرده میتواند از سایه سحرناک دارد. با امیدی که آرزوهای این کودکان و خواسته های همه شما اجرا شود، برنامه امروز را پایان میدهیم تا برنامه فردا. خدا نگهدار هر یک شما.